دروت ءُ دراہ بات ئے گلیں چاروکاں، شما وش اتکے مئے لائیو دیوان ءَ مرچی۔ ما نوں وتی سنگتانی وداراں، منی سنگت اشاں انوائٹ من سینڈ کتہ، بیا انت۔ من شمارا انوائٹ سینڈ کتہ، جنید، نعمت، شما۔ شما منا بارے ریکویسٹ سینڈ کنے، نعمت۔ نعمت رحمان، بارے من ریکویسٹ سینڈ کنے۔ کمو ٹیکنیکل ایشو آں، مئے سنگت تنیگہ تک ادا گار آں۔ ایشی بارے۔ چون ئے رحمان، وش ئے؟ برابر، بلے لیپ ٹاپ پچ بی، موبائل پچ کتا۔ بارے باقی گاراں زاناں ٹیکنیکل مسئلہ ئے چون، ما ہاں۔ انوائٹیشن سینڈ کتا۔ من ترا لیپ ٹاپ بیگانہ ریکویسٹ را دیا۔ صبر منگت چارانے۔ برابر۔ منی اوس پدا۔ زاناں۔ ہاں، بیت، بیت۔ بیا کہ بیاتکیں گڑا مردم وتی لائیو اسٹارٹ کتگا۔ تو نعمت من ریکویسٹ را دے بارے۔ من بارے ریکویسٹ را دے۔ من بارے ریکویسٹ را دے۔ ہمیشی بوت نہ، نوں منی ایکسپٹ۔ چون ئے سنگتاں، شما وش ئے، جوڑ ئے؟ ٹھیک، وش برابر۔ وش بات ئے۔ ما ہمیشیں گلیں چاروکاں، مرچی ما لائیو سیشن ہمے واسطہ شروع کتا کہ ما اسکالرشپانی بارے ڈسکس بکناں و خاص کر ہمے اسٹیپنڈیم ہنگیریکم اسکالرشپ، بازیں اسٹوڈنٹ ہستاں، مارا باز رند جست کننت و بازیں سوال چیز ہستاں، بازیں کس انگت بلکہ تننگے تک اے اسکالرشپ بارے سرپد نہ ایں۔ ما مرچی لائیو سیشن ءَ اے چیزانی بارے ءَ سرپد کنگ لوٹاں، ہما کہ اسٹوڈنٹس ڈنی ملکاں در آیگ لوٹاں و ادا وتی وانگ ءَ کنٹینیو کنگ لوٹاں، گڑا آیانی واسطہ وشیں شریں موقع کہ مارا ادا گوش بداراں و ہرچی اشانی سوال چیز ہستیں، منی سنگت جوابی کناں۔ او منی جند مہوش بلوچ ایں، ما ہمدا تربت ءِ جاہمنند آں۔ او انوں ما وتی اسٹڈیزاں ادا دیبرسن یونیورسٹی ءَ کنٹینیو کنگا آں۔ ادا یورپ ءِ توکا یک ملک، ہنگیری ملک ءِ نام، ہمدا ما وتی اسٹڈیز ءَ کنٹینیو کنگا آں۔ او اے منی سنگت بھی ہستاں، اے بھی ہمے یکیں ملک ءَ ہمدا اشاں ہمے اسٹیپنڈیم اسکالرشپ ءِ تھرو آتکگاں و ادا وتی وانگ ءَ کنگا آں۔ مرچی من وتی سنگتاں اشاں جست کناں، اسکالرشپانی باریا سرپدیاں، ویزا پروسیس ہرچی ہستیں، شمئے سوالانی جواباں ہمدا کناں۔ شما سنگتاں باریں وتی انٹروڈکشن بدے، جنید باریں تو چیزی بگوش، وتی انٹروڈکشن، کسانیں انٹروڈکشن بدے۔ منی نام تو انچو گوک جنید ایں، جنید بلوچ ایں، ما کیچ ءِ نندوکیاں تربت ءَ۔ تو ما ادا انوں یونیورسٹی آف ڈیبریسن ءَ منی فائنل ایئر ایں، ما بی ایس فزکس یک اسٹوڈنٹ آں، تو ادا فزکس وانگا آں۔ ہاں۔ رمن تو چیزی بگوش۔ اچھا، منی نام، ویسے پورے نام منی عبدالرحمن ایں، سکیں مزنیں نام ایں، بلے شارٹ فارم منا رحمان گوشت کنے۔ من اصلا کیچ ءِ دشت ءِ نندوکے آں و ما ادا ڈیبریسن یونیورسٹی آف فزکس وانگا آں، بیچلر ایں منی۔ ما ہستیں، ما سین ہستیں ڈیبریسن یونیورسٹی ءَ، مئے سینانی پروگرام یکیں فزکس ایں۔ او من نوں نعمت ءَ جست کناں کہ نعمت ءِ جند دگہ یک یونیورسٹی ءَ، اے نعمت بارے تو چیزی بگوش وتی بارہ ءَ۔ ہاں، منی نام نعمت ایں، منی تعلق مشکے گجرا ایں، ڈسٹرکٹ آواران اچ۔ من ہمیش نوکیں فریش اسٹوڈنٹ آں، ہمے سال ءَ آتکگاں، منی جند سوشیالوجی وانگ ایں۔ ادا بوڈاپسٹ ءَ کیپٹل ءَ منی یونیورسٹی، ایلٹے یونیورسٹی ءَ وتی چیا کنگ ایں، سوشیالوجی ڈگری ءَ کنٹینیو کتا ہمے سیمسٹر ءَ چہ۔ ہاں، نعمت ءِ جند چونا ہستیں، انوں نوکیں اسٹوڈنٹ ایں، انوں ماہے بی ادا اتکا۔ نعمت تو باریں چیزی بگوش، چون بوتی سفر، چون ءَ؟ سفر ہمیش اسٹارٹنگ ءَ ایشی پورٹل درست چیز ہم ڈسکس بات، ہمیش اپلائی کو، ٹیسٹ درست چیز بوتا۔ ہمیش واپس اے سائیڈ آیگ بو، ہمیش کنٹینیو ادا جرنی بھی کنٹینیو۔ تو اے درست چیزانا دیست ما لوٹت کہ ظاہر ہے مئے آدگہ راج ایں، چکن نودربراں آ بھی بیاں ادا وتی یورپ پتا، یورپ ءِ وتی یک مزنیں نام ایں، اے جاگہ وتی وانگ ءَ در بہ براں اور وتی قوم و راج ءِ واسطہ چیزے بکناں۔ او مئے ننگ بازیں چونی اسٹوڈنٹ ہستاں، او مئے چونیا اسٹوڈنٹ اود ملک ہستاں، سکیں وانوک شریں اسٹوڈنٹ ہیں، بلے بازیں اپورچونیٹیزانی بارے سرپد نیاں، انگت نہ زانے کہ وڑیں اسکالرشپ چیز ہستے نا۔ نوں بازیں کس زاناں، بلے پروسیس نہ زاناں۔ نوں ما کوشش کنیں لائیو توکا ہرچی گیشتر ما سرپدی دات کناں بکناں۔ رمن تو باریں چیزی بگوش کہ ایشانی اپلیکیشن پروسیجر چون ایں، اسٹیپنڈیم ہنگیریکم اسکالرشپ ءِ او ایشی ءِ پروسیس سجا چون ایں، چی ریکوائرمنٹس آں، تو باریں چیزی بگوش۔ اچھا، اے اصلا اسکالرشپ استیں پاکستان اور ہنگری درمیان اصلا ایک معاہدہ ایں۔ اور ہم سال پاکستان ءَ چہ تقریباً ویسے منی دل ءَ پیسرا 100 سیٹ بیتگاں، اے رندا اشاں گیشتر کتگاں، 200 سیٹ ءَ آورتگ انت۔ اور ہم سال پاکستان ءَ چہ 200 اسٹوڈنٹ کیت ادا ہنگری ءَ، اشانی توکا مکس آں اسٹوڈنٹ اصلا، بیچلر ءَ بھی استے، ماسٹر ءَ بھی استے اور پی ایچ ڈی بھی استے، بلے گیشتر بیچلر ءَ کایاں۔ ایشی ءِ اپلیکیشن پروسیجر چو اے وڑا ایں کہ اسٹارٹ ءَ شمارا استیں ہنگری ءِ یک پورٹلے استیں، آئی توکا اپلائی کنگی۔ آئی کمو پورٹل مزن ایں، آئی فارم کمو مستر ایں، آئی توکا وتی درائیں انفارمیشن شما دیئے، خاص کر وتی یونیورسٹی، وتی فیلڈ، وتی جو دگہ چیزاں، سجیں چیز آئی توکا مینشن کنگ باں۔ اور آئی توکا دگہ بھی بازیں ڈاکومنٹ لوٹی جو ما دیما ڈسکس کائنے۔ اے چیزاں، جی، من تئی گپ کٹ۔ ما ہمے چیز ءَ کمو انٹروڈکشن دیگ لوٹاں کہ اے اسٹیپنڈیم ہنگیریکم اسکالرشپ ہستیں، اے شمے بلوچستان اسٹوڈنٹانی واسطہ بھی اویلیبل ایں۔ او اے ہستیں یورپ ءِ یک ملکے ہستیں، ما گوشاں ہنگری، اے ہمیشی اسکالرشپ ایں، ہمے ملک پرووائیڈ کنتیں۔ اے یک فلی فنڈڈ اسکالرشپ ایں، اے شمے سجیں چیزاں کور کنتیں، شمے ٹیوشن فیساں کور کنتیں، شمارا رہائش دنتیں، او شمے منتھلی ایکسپینسز بھی کور کنتیں۔ مطلب یک اگاں اسٹوڈنٹ ہمودا بلوچ یا گوشی کہ ما ایکا چیز کت نہ کن، بلکہ آئی اپلیکیشن فیس چیز بنتیں، اے چیز نیست، نہ تا اپلیکیشن فیس دیگ لوٹی، اے سجا ہستن فری آں۔ گڑا اے مطلب اکاس ایشا کت کن، اگاں یکی بلوٹی درسیں چیز ایشی فری آں، او ترا ایکسپینسز انتی بھی کور کن، ایتی واسطہ آسان بنتے۔ او نو بارے رمن تو بارے ایشی اپلیکیشن بارے نو پروسیجر بگو، ریکوائرمنٹ چی ان، ڈاکومنٹس چی لوٹی؟ اچھا، من گوشگا اتاں کہ ایشی ءِ پروسیجر ءَ جو اپلائی کنگ ءِ سجین ءَ چہ مستریں چیز ہنگری ءِ جو پورٹل ہستے، آئی فارم ہستے جمع کنگی۔ درستاں چہ مستریں فارم ہما ایں۔ کمو مشکل ہے جمع کنگ، بلے آ حساب گران نہ، اگاں بکنے دو روچ توکا آرام سرا اے فارم ءَ جمع کت کنے۔ سمپل آئی توکا آئی جمع کنگ ءِ ٹیم ءَ لاتی ڈاکومنٹ ہستاں جو شمے کرا الم بہ بنتی۔ جیسے شمے وتی میٹرک ءِ نائنتھ ءِ سرٹیفکیٹ، مارک شیٹ وغیرہ، اے چیز پیسرا بہ بنتی۔ اگاں فرسٹ ایئر ءِ ہستاں و شر ایں، سیکنڈ ایئر ءِ نیست مسئلہ ہی نہیں۔ سیکنڈ ایئر ءِ ٹرانسکرپٹ چلیت، اگاں شمے کرا ڈگری نیست، گڑا شما اپلائی کت کنے۔ بلے جو اگاں بلوچستان بورڈ ءِ جستیں ڈگری ءَ شما کنے پیسرا چی۔ من ویسے وتی کوتا کراچی بورڈ ءَ چی، بلے من جب آ ٹائم اپلائی کنگا تھا، منی کرا انچو ایف ایس سی ءِ سرٹیفکیٹ نیست تھا، بلے مسئلہ اے بیت کہ کراچی بورڈ ملا نکشی نہ دنتے مارا۔ نی ہمے واسطہ منی کو مسئلہ بیت، ما وتی یونیورسٹی ءَ میل کو کمو اینگو آنگو گڑا ٹائینت۔ بلے شما اگاں بلوچستان بورڈ ءَ چہ تعلق دارے، گڑا بلوچستان بورڈ جو ہستیں شمے سرٹیفکیٹ ءَ، اگاں شما بدیے کسانیں فیسے ہستیں، ارجنٹ کشیت دنتے۔ باقی ہمے سمپل ڈاکومنٹ ءَ۔ ایشی ءَ بعد کہتی انگلش پروفیشنسی سرٹیفکیٹ جو شمارا وتی کالج ءَ چہ شما لاسٹ انسٹیٹیوٹ اٹینڈ کتا، اودا چہ رسیتے۔ اے ایشی مقصد ہمیش ہے کہ ایشی ءَ چہ اگر شما ایشی ءَ پرووائیڈ کنے، اے پروفیشنسی سرٹیفکیٹ ءَ، گڑا شما آئیلٹس ءِ ریکوائرمنٹ ءَ چہ باز شما بچے، چہ کہ گیشتر یونیورسٹی دا آئیلٹس نہ لوٹاں۔ لاتی لاتی ہستاں جو آئیلٹس لوٹاں، بلے گیشتر آئیلٹس نہ لوٹاں۔ اے سرٹیفکیٹ شما استعمال کت کنے آئیلٹس جاگہ۔ ایشی ءَ بعد پدا شما کہتی دیما میڈیکل سرٹیفکیٹ جو شما رانی نہ لوٹی، جو شما مطلب دیمترا کمو روے، پروسیس ءَ کمو دیمترا روے، اسٹارٹ ءَ فارم ءَ جمع کنے، دگہ یک دو ماہ بعد رندا شما کرا میڈیکل سرٹیفکیٹ لوٹی کہ آ ہچ کہ ملائیں چیزے نہ۔ اے چہ پیسر من دگہ چیزے مینشن کناں کہ اے جو من شما مینشن کتا ٹرانسکرپٹ، مطلب مارک شیٹ اور شما ڈگری، اے اگاں شما بیچلر واسطہ اپلائی کنگے گڑا اٹیسٹ ضرور بباں۔ آئی بی سی سی ءَ چہ بباں، اول سرا تو شما وتی بورڈ ءَ چہ ویریفائی بباں اور پدا منسٹری آف فارن افیئرس ءَ چہ بھی اٹیسٹ ببنتے، کہ بغیر اٹیسٹ ڈاکومنٹ ایکسپٹ نہ باں۔ اور ایشی ءَ چہ ابید، ایشی ءَ چہ ابید ڈاکومنٹ ہمیشہ اسٹارٹ واسطہ جو شما بیسک اپلائی کنگا پہ ڈاکومنٹ ہمیشہ، بلکہ لاتی چیز میں ذہن ءَ نیایگا، رندا نعمت مینشن کنتے چہ کہ نعمت انی اتکا یا وتی سجیں پروسیس چیز وغیرہ انی کتگاں۔ منی بلکہ سالے پیسر ما کتگاں، ذہن ءَ در اتکگاں۔ بلے بیسک جو اسٹارٹ اپلائی کنگا بے ڈاکومنٹ ہمیشہ ہنگری پورٹل ءَ۔ جب شما ہنگری پورٹل ءَ اپلائی کت، شما پدا کائے گڑا کہتے ایچ ایس سی یک پورٹل کہتے۔ رحمان پور بخش، من تئی گپ ءَ کمو گرگاں، ایشیں کہ اگاں من لگی ما سیکوئنس وائز چیزاں بکنیں، باز گوشداروکانی شرط چیز سمجھا کانت نا گیشنت۔ نو ایشیں کہ نعمت پلی جند انو اتکا، ریسنٹلی یہ مائی پورا آستیں سوشلوجی وانگا، آرٹس ریلیٹڈ فیلڈ ءَ۔ نو ما اے وڑا کتا کہ ما لوٹیں کہ نعمت تو بیچلر ریلیٹڈ گپ بجن کہ انو تو you set test ہم داتا او چنچو سیٹ بنتیں، ایشانی ترتیب چون ایں، او باقی چی چی ریکوائرمنٹ ڈاکومنٹ بیسک کستیں بیچلر واسطہ لوٹیتیں سوشل سائنسز آنی واسطہ۔ ما کمنٹ ءَ گندگا باز ماسٹر جست کنگا ایں، من گوشگ لوٹاں کہ اسٹارٹ ما بیچلر سرا کمو گپ جنیں، گڑا پدا ماسٹر سرا کائیں۔ اور ڈاکومنٹ ماسٹر بھی چو گران نہ انت۔ گیشتر ہمیں bachelor document, master document same ہے، بس لاتی ایکسٹرا ڈاکومنٹ ہستا، ما دیما ڈسکس کنیں، ما اسٹارٹ بیچلر اشی زورگا ایں۔ اور نعمت گڑا جی ہو۔ تو اسٹارٹ کن شتریں۔ شمئے مطلب بازیں کوسچن ہستے، کوسچنانی جواب ہم درستانی جواب ایک ایک کا دیں۔ اور گپیں کہ انچ نوں اسکالرشپ 200 نہ، نوں 400 بوتگاں۔ اے سالا ایچ ایس سی اور چے درمیان ایگریمنٹ بوتگ کہ اے سالا چے اسکالرشپ بوتگاں نوں ٹوٹل 400۔ اور دومی ایشی اپلائی بیت 15 نومبر آتے بگرے تو 15 جنوری اس کا تو اپلائی کت کنے۔ اور ایشی واسطہ لہتیں اسٹوڈنٹ ہستیں کہ آ نوں فرسٹ ایئر آئیں، آ بھی اپلائی کت کنن۔ ضروری نہیں کہ تنو اے نومبر تا وتی درست چیزاں چے پہ کن۔ تو انگلش پروفیشنسی اور موٹیویشن لیٹر، اے دوئیں ایکسپٹ کن اور دگہ کہ کہتے ہیں ڈکلیئریشن چے لیٹر۔ تو آرا دائی تا دات کنے کہ منی کرا کجام تی مسنگ ڈاکومنٹس بنتے، تو آوان دات کنے۔ اگاں ماوانی رزلٹ کہ نیکسٹ ایئر اگستا پیسر چے بوگا، اناؤنس بوگا، تو اپلائی کت کنا۔ تو ہما ٹیم بیتے، ڈیڈ لائن بیتے، ہما مسنگ ڈاکومنٹس آنی فرسٹ چی بیتے، اگست بیتے۔ تو اے چی کسیں چی نا اسٹارٹنگ آ، اور تو ایشا لاسٹ ٹیم کت کنے۔ اسٹارٹنگ آ تی ہمیشہ موٹیویشن لیٹر ہوتی پکا، اپلائی پکا، اے چیزا پکا، آدگیں درست چیز بنتے۔ آئی بی سی سی والا بھی بیتے، موفا والا سسٹم بھی بیتے، اے تی نومینیشن آ بعد میڈیکل درست چیز بنتے، تی فیب آتا بگرے، تا تی اپریل آتا، اے میں سال ہے۔ ہما ٹیم بعد اے تی درست بنتے، اے تی درست کار بنتے۔ نونے جو کار ہستے فل ایزی ہیں کار ہے، کسیں کار ہے۔ تی بس چی ہمیش انت تو برو، ڈریم اپلائی ہنگیری سرچ کن، آدا اپلائی کن، اور دومی ایسے ایچ ایس سی اسکالرشپ پورٹل آدا اپلائی کن، اور ایشی چیز تعریف ایک چیز ہے، H S C E T C, H S C E T C portal آ برو، چے واسطہ آدا ہر کجام سنگت است، آدا ٹیسٹ واسطہ اپلائی کن۔ اور نوں یک ٹیسٹ بھی بوگا ہے۔ اکتوبر تا ہمیں ماہ تا ٹیسٹ بوگا ہے اور ایشی واسطہ اپلائی کرنے کا ڈیڈ لائن نکلے 14 اکتوبر ہے۔ ایشی واسطہ ما سنگت است اے ٹیسٹ آ دات کنا اور ایشی بعد دیما دگہ ٹیسٹ بیتے جنوری آ بیتے۔ آ ٹیسٹ واسطہ بھی اپلائی کت کنا۔ نوں اے دوئیں ٹیسٹ آنی تا ہر کجام تی ہائیسٹ اسکور بیتے ہما ایکسپٹ بیتے۔ اگر اے بیتے تو ایشی آ تی جمع کنے، ہما ٹیم اپلائی کنے اور تی جنوری والا بیتے آ تی سی این آئی سی آ گو درست چیز است ڈائریکٹ ہوتی آئی واسطہ۔ تو اے چیزاں۔ اور ایشی علاوہ انچو کہ ڈاکومنٹس آنی سنگتاں گوشت، ڈاکومنٹس، موٹیویشن لیٹر۔ نعمت، ما ہمیں گپے گشینگ لوٹیں کہ سنگتاں بگو کہ اے انو ٹیسٹ بوگیاں، اے یو سیٹ ہے گنا۔ You set ہے، انڈر گریجویٹ بنتے، اور چکا بنتے، you set test آ دینتے۔ نوں تی بیک گراؤنڈ بیسا چارگ بیتے کہ تو پری انجینئر کتا، پری میڈیکل کتا یا آرٹس تا کتا۔ ہما بیسا ایشی syllabus, H S C test, you set test pattern Google آ سرچ بکنا، سلیبس درست سنگتانا دست کپیت۔ بلے ہمیں پیسرا کہ تو اپلیکیشن فل کنے، آئیے توکا کہ اپلیکیشن توکا کجام ڈیٹیلز ترے دیگیاں اور کجام ڈاکومنٹس موسٹلی ریکوائرڈ ہیں، جیسے کہ ما بیچارہ موٹیویشنل لیٹر بھی سک چارگ بیتیں، اور دگہ بھی انچیں لہتیں ڈاکومنٹس آں، ماسٹر حوالے یا ریکمنڈیشن لیٹرز آں، ایشانی بارے بارے اسٹوڈنٹ ان چیز گوشتے۔ منا لگی نعمت پور تو یک برے یہ چیز گیشین کہ ٹوٹل سیٹ ہستن 400 آں۔ 400 تا بیچلر واسطہ بلوچستان چنچو سیٹ دیگا ہیں، انون سال کہ تو اتکگی چنچو کہ داتا؟ بلوچستان 16 چہ 17 سلیکٹ بوتا اور اشتا ہمیں قسم 12 سیٹ یا 16 بلوچستان بیچلرز ہیں اور اسی علاوہ ماسٹرز بھی چار پنچ ہیں اور پی ایچ ڈی ایس ہے چار۔ ہاں، بس ٹھیک ہے۔ پتہ ہے کہ میں ٹارگٹ چھ ماسٹر است، میں کور کنے ماسٹر ٹو پی ایچ ڈی، پرچہ مرچی لائیو تا مسئلہ پورشن بیچلر، ماسٹر اور پی ایچ ڈی سہی نانی بارے انفارمیشن دی۔ نوں اے 400 سیٹاں توکا 16 کہ 17 سیٹ ہستیں بیچلر واسطہ بلوچستان دیگا ہیں۔ انو نوکیں ایگریمنٹ کہ بوتا۔ نوں اے ہستیں تو ہمیں گپا جنتے دو اپلیکیشن جمع کنی، یک کہ ٹیمپس ءَ، یک کہ ادا ایچ اے سی ءَ۔ نوں ایچ اے سی ءَ تو ہمیں ٹیسٹ، نوں دومی سوال اش کہ تو ہمیں ٹیسٹ بارہ ہمارا بگوش کہ you set test چون بیتے ہیں، چنچو کیٹیگری ہستاں، آئی واسطہ ریکوائرمنٹ چی ہیں؟ او آیا you set test ہستیں پوری چاریتے ہیں، ٹیسٹ بیس سلیکشن کرتے ہیں ایچ اے سی، اگر نہ تی پشت نمبراں زوری گوں اور یک ایگریگیٹ بنانی آئی سب نومینیشن کرتے ہیں۔ You set test من چوش کہ بیک گراؤنڈ بیت، اشتا ہستیں you set pre engineering, you set pre medical, you set arts, you set general science اور you set computer science. یہ پنچینانی بیسا بیت۔ اور اسی بعد تی ٹیسٹ بیت، تی جو سلیکشن بیت یا ٹیسٹ بیس بیت، you set test بیس بیت تو ما چین بیت، تی چکا مارکس بہ بنتے، آ کاؤنٹ نہ بنتے، تی ایف ایس سی اے، ایف اے مارکس بہ بنتے، آ کاؤنٹ نہ بنتے۔ ہاں، ان کیس دو اسٹوڈنٹ آخری سیٹ ہے، دو اسٹوڈنٹ سیم مارکس گپتا چی you set a, for example 76، 76 گپتا۔ اے بیسا چاراں کہ ہر کجامی مارکس ہائیسٹ ہمارا زیادہ پریفر کن۔ ہاں، نعمت، اے چیزا بھی کلیئر کن اسٹوڈنٹ، بلکہ بعض پدا جوست بکن گوشی اپلیکیشن مطلب ہما نومبر اوپن بن گڑا you set test ای انو ساری طرح ای چیزاں ساری طرح کت کنا۔ چہ اپلیکیشن بلی نیتکگاں اوپن نیاں پورٹل، ای ساری طرح وتی ٹیسٹاں دات کنا۔ ہما کہ فرسٹ ایئر ہیں، آ اسٹوڈنٹ بھی دات کناں۔ سالے تا چار نو ما اپلیکیشن ہم بچاراں، شروعات ہمیں اپلیکیشن کہ میں کہاں اشانی توکا ما ڈاکومنٹس ریکوائرڈ ہیں، آیا اسپیسیفکلی ہمیں اسٹوڈنٹ ہم بوشے کہ اسپیسیفکلی کجام ڈاکومنٹس ہستاں و کجام چیز ضروری ہیں، بلکہ اپلیکیشن ہم ما فل کنگا بوتاں، بعضی کس اپلیکیشن فل کنگا سک مشکلات بیتے ہیں، و بعضی رندا انچو میسج چیز کہتے ہیں کہ میں اپلیکیشن ہم فل کنے گوں، بعضی انچی اسٹوڈنٹ آیا بلکہ ایکا واقف نہیں آئین دلا، بلکہ ایکا سک باز مشکل ہیں۔ نو بارے ایشاں اپلیکیشن فل کنگ بھی یک بعضی اسٹوڈنٹ سک اے چیزا پیش کنتے، ہمیں چیزاں بارے کمو درشان کا، کمو کلیئر بکن کہ اپلیکیشن شروعات ایشاں کجام ڈاکومنٹس لوٹاں و کجام چیز ایشاں انو ساری طرح تیاری بکن، ہما ٹائم اپلیکیشن کہتے ساری طرح ایشاں کری یہ چیز بے بنتے۔ ایشانی کرا ہما ٹائم اسٹارٹنگ ءَ بنتے کہ انگلش پروفیشنسی سرٹیفکیٹ، میٹرک سے ڈاکومنٹس اور موٹیویشن لیٹر، یہ سیم بھی بنتے ہیں اور آدگینانی واسطے ہوتی ڈکلیریشن لیٹر دات کن۔ فار ایگزامپل، بعض پاسپورٹ۔ اسٹوڈنٹ سک کنفیوز ہیں، سک باز آئیلیٹس سے جستا کنن کہ بری یہ ضروری ہے، ضروری نہیں۔ آئیلٹس چوشیں کہ ہمے ٹائم ءَ رون ڈریم اپلائی ہنگیری ءَ آ دا چاراں، ہر کجام یونیورسٹی ءَ رون، ڈپارٹمنٹ ءَ رون، جالا آئی چی آپ چاراں، ریکوائرمنٹس چاراں۔ اور تاکہ انچی دا یونیورسٹی، انچی یونیورسٹیز آنی نام ہم بو کہ اودا انگلش پروفیشنسی سرٹیفکیٹ شتر چلی او آ یونیورسٹیز آنی توکا تو شتر ایزلی سلیکٹ بوت کت کنے چا دگہ یونیورسٹیز آں۔ ہمیں لتیں یونیورسٹیز ہم بگوشے۔ یونیورسٹی انت کہ ڈیبریسن است، یونیورسٹی آف پیچ، یونیورسٹی آف پینونیا اور ایلٹے یونیورسٹی یہ است اور دیگر بازیں یونیورسٹی است، یہ جگہ پہ سلیکشن چانسز زیادہ است۔ لہتیں یونیورسٹیز است، ایشان اسٹوڈنٹ زیادہ تر کوشش بکنن کہ ایشانی ایکسپٹنس ریٹ کم شتر بیتی، ایشان گیشتر ہمیں ودی کہ شما وتی اپلیکیشن فل کنگا بے، شمارا اودا دو آپشن کہتے کہ شما دو یونیورسٹیز چوز کت کنے۔ نو کوشش کنے ہمیں کہ یونیورسٹیزانی نام کہ نعمت انچو کہ نام گتاں، کوشش کنے ہمیں یونیورسٹیزانی ناما سلیکٹ بکنے۔ ایشانی تو ڈیبریسن ءِ چانسز سک زیادہ است سلیکشن ءِ۔ اے سارا ڈیبریسن یک استیں، یکیں پیچ ہیں، سیگد۔ سیگد یونیورسٹی استیں، یونیورسٹی استیں، چانسز زیادہ۔ باز رندا او اسٹوڈنٹ میں یک چیزی بھی گوشگ لوٹیں، اگاں شما شتر کوشش کنے کہ ہما ہنگری ہما کہ شتر و مستریں سٹی شما سرچ بکنے وت بچارے، ہما کہ مستر و شتریں سٹی جیسے کہ بوداپشت ہیں، اودا گیشتر کوشش بکنے اپلائی بکنے، اگاں بوداپشت نہ بو ڈیبریسن اپلائی بکنے، چا مطلب ہنگری جند ویسے ہی مطلب ملک مزنی ملک کی، بلے نو ایشی باز یونیورسٹیز کا کوشش کنے کہ ہما شتر سٹی ءِ توکا بو، شتر بو، یا کہ کیپٹل ءِ تہا بوت، ہمودا بوداپشت ءَ بو، یا کہ ڈیبریسن ءَ بو، شتریں۔ اودا ہمے گیشتر چوز کنے۔ کجام شما انچو بزانے کہ ما کجا روگا ایں، اگاں ہنگری ءَ روگا ایں، ہنگری ءَ کجام جاگہ ءَ روگا ایں۔ اے چیزاں ساری ءَ کمو چو بچارے و سلیکٹ بکنے۔ باقی دگہ کستے موٹیویشنل لیٹر یہ شمارا وت لکھگی ہیں اور ماسٹر والے اگر ریکمنڈیشن لیٹر لوٹیتے آ وتی یونی چی زورتی کنا۔ او نعمت باریں تو نو ٹیسٹانی باری باری کمو کلیئرنس بدے اسٹوڈنٹاں۔ ٹیسٹانی ما ہمیں گوشتاں کہ نادان واسطہ میڈیکل والانی بیتے ایشی تا 25 میتھمیٹکس انتے، دو ایسے ایشانا لکھگی۔ دو ایسے لکھگی، باقی ایشانی 30 بنتے، سبجیکٹسانی مارک بنتے اور 20 انگلش ہے۔ اور درستانی ہمیں کیٹیگری، ہمیں سسٹم آ روتے ہیں۔ اور اسی سلیبس ہستے ہیں، جی ہاں، گوگل ہستے آتا۔ انہاں بعض اسٹوڈنٹ ہستاں، میڈیکل اسٹوڈنٹ با، آ گوشاں کہ ما ڈنا کاہاں، زیادہ تر بعضی انچی اسٹوڈنٹ ہستاں، میڈیسن چوز کنگ لوٹاں۔ نو تو چی گوشے بارے، یا کہ میں اسٹوڈنٹ ای چیزاں ہوں بچار کہ میں کجام فیلڈ سلیکٹ کنگے کہ میں اودا ایکسپٹنس ریٹ شتر بھی بیتیں، کجام فیلڈ بیس آنا۔ او مارا دیما فائدہ بھی بدنتی، میں کریئر واسطہ بھی شر بھی بی۔ نو بعض اسٹوڈنٹ ہستاں میڈیسن واسطہ اپلائی کنا، ای میڈیسن بری سیٹ انچو ایشانی یک انچے کسانیں لمیٹڈ اماؤنٹ کہ اشکا یک اسٹوڈنٹ اپلائی بکن و آئی پد ریجیکٹ بھی انگت دیگه سبجیکٹ اپلائی کت کم بکن۔ تو چی گوشے؟ اوورآل پاکستان تا 400 من چہ گوشت اسٹوڈنٹ ایشانی تا 70 ہستاں میڈیکل والا اسٹوڈنٹ ہما کہ میڈیسن کاینت، 70 سیٹ ہما وانی واسطہ اسپیسیفک۔ تو ایشی تا بلوچستان را دو یا سے میڈیکل چہ میڈیسن رسیت۔ آئی تا اور زیادہ تر جو چانسز ہستاں ادا واپس بھی چیا رواں ڈیبریسن آ زورنت، زیادہ پریفر کرنت میڈیسن والا اسٹوڈنٹ۔ اور ڈیب چے واسطہ میڈیسن واسطہ کمو ہر کجام چی کنتے اب کوشش بکن ہمک شر اسکور جنتے ہمک پر شر بیتے چے کہ ایشی کمپٹیشن کمو شر ہے۔ نعمت باری سنگت جوستیں کہ کمو تو موٹیویشنل لیٹر ایکسپلین بکن۔ موٹیویشن لیٹر اے درست سنگت ہستیں، اے ڈائریکٹ رواں پورٹل تا درست چیز اے ٹو زیڈ کلیئر ہیں۔ یعنی کوسچن بھی ہستیں، پنچ شش کوسچن ہماوانی بیس ءَ وتی درست چیزاں چیک کت کناں۔ اور ایشی علاوہ ما ہمے تیچی ءَ درست چیزاں دیاں بھی، درست چیزاں ٹائپ کناں۔ بانداتا کہ درست چیزاں ما ادا بھی دیاں، ایشانا درست چیز سنگتانی لنک بنتے، ہرچی بنتے، درست چیزاں ہم دیاں اور کلیئر بنتے ایشاں سنگتانی۔ باقی کوشچن رندے، جی بگوش۔ من کمو ایکسپلین کنانی، موٹیویشنل لیٹرز جو استی کمنٹ باز پیداکے۔ موٹیویشنل لیٹر اصل ءَ ایشی ءَ پرسنل اسٹیٹمنٹ بھی گوشاں، اور ایشی اصل ءَ تئی جند ءَ لکھگی ایں، اصل ایشی ءِ توکا کاپی پیسٹ کار کنے باز کار ہراب باں۔ اصل ءَ چون کنگی ایں شمارا، اسٹارٹ ءَ شمارا وتی یک انٹروڈکشن دیگی ایں، وتی ایجوکیشنل بیک گراؤنڈ لکھگی ایں۔ مطلب چار پیراگراف یا چار یا پنچ پیراگراف شما اگر موٹیویشنل لیٹر بلکھے نا، مطلب زبردست بی۔ ایشی اولی پیراگراف جو گوشگ بی، آ پیراگراف توکا شما وتی انٹروڈکشن دیے کسائیں اور وتی ایجوکیشنل بیک گراؤنڈ دیے کہ فلان جاگہ من وتی میٹرک کتا، فلان جاگہ من وتی انٹر کتا، منی اے وڑیں گریڈ اتکا، منی اے وڑیں چی اتکا۔ وتی سمپل ایجوکیشنل بیک گراؤنڈ بیان کنے فرسٹ پیراگراف ءَ۔ پدا تو دگہ دو پیراگراف توکا بیان کنے کہ ہما فیلڈ کہ تو چوز کتا وتی دیمے مطلب اسٹڈی واسطہ، آ فیلڈ تو چیا چوز کتا، اے وجہ چی ایں، کمو اے چیز ایکسپلین کنے۔ اور پدا کہتے دیما کہ تو ہنگری ءِ پلان یونیورسٹی آئیگا لوٹے، تو اے یونیورسٹی چیا چوز کتا، ہنگری توکا یونیورسٹی سک باز ایں۔ اے چیزا بھی تو کمو ایکسپلین کنے۔ اور پدا وتی کمو وتی پرسنل اچیومنٹس آں، مطلب وانگے علاوہ دگہ ایکسٹرا کریکولم ایکٹیویٹیز، مثال اسپورٹ یا دگہ سوشل ورک چی کار تو کتا، اے چیزاں کمو ایکسپلین کنے۔ اور پدا اینڈ ءَ بس تو وتی فیوچر گولاں گوشے اور تو ہنگری ءَ چی آیگ لوٹے۔ اے چیزاں شما یک موٹیویشنل لیٹر ءِ توکا بیان بکنے، مطلب یک شریں وڑیا موٹیویشنل لیٹر شما بنی اگاں اے ہی چیزاں بیان بکنے۔ اور اگاں موٹیویشنل لیٹر شما اگر رولاں بھی بچارے، چیئے توکا منشن کتگ انت ویب سائٹ توکا، اودا بھی ہمے کوشچن جست کنگا ایں، ہمے چار پنچ کوشچن جست ایں، ہمے شمارا موٹیویشنل لیٹر توکا بیان کنگی ایں اور لکھگی ایں۔ تقریباً یک پیج اور مائیکروسافٹ ورڈ یک پیج پوری کا یا چار پنچ پیراگراف سمپل۔ چوشیں بلائیں گرانی چیزے نہ ایں، دمانہ بنی۔ رمن، بازیں انچیں فیلڈز، مئے آلموسٹ اے کہ ہستیں اے اسکالرشپ ءَ، اے آلموسٹ سجہیں پروگرام، گیشتر نیں پروگرام چونیں پرووائڈ کنگا ایں بیچلرز لیول ءَ و گیشتر۔ نوں برے تو اسٹوڈنٹ ءَ یک ویو دات کنے کہ اے کجام فیلڈز ایں گیشتر شتر سلیکٹ کت بہ کناں۔ بچار بازیں انچیں اسٹوڈنٹ ہستاں، آیاں چو باز سرپدی نیستیں، بس انچو فیلڈ سلیکٹ کناں، پروگرام سلیکٹ کناں و کاہاں بوت کن شاید پدا بازیں مشکلات چیز ببانا۔ تو آیاں یک گائیڈ بدے کہ بری آ کجام فیلڈ شتر کہ یک اسٹوڈنٹ چوز کت کن۔ اچھا، اصل ءَ ایشاں ایچ ایس سی ءَ فیلڈ اسے لمٹ کتگاں۔ مطلب بیچلر ءِ واسطہ ایشاں فیلڈ باز کم کتگاں، گیشتر فیلڈ آفر کنگا نیاں، بلے میکسیمم فیلڈ تو بگو ہستاں۔ کہ ماسٹر اگاں پی ایچ ڈی والانی واسطہ درائیں فیلڈ ہستاں، ہرچ فیلڈ اپلائی کنگ لوٹاں درا ہستاں، بس بیچلر واسطہ ایشاں کمو کم کتگاں۔ نی ماسٹر ءِ اور اگاں چی ءِ واسطہ مردم آیگ لوٹاں، آ وتی فیلڈ ءِ مطابق بیاں، بلے من بیچلر ءِ واسطہ گپ جناں کہ بیچلر ءِ واسطہ شتریں فیلڈ جو ادا کائے، یکے کمپیوٹر سائنس ایں، جو مطلب ٹاپ لیول فیلڈ گوشگ بیت ادا۔ اور ادا یک ایشی جو مشہوری یونیورسٹی، ایلٹا یونیورسٹی ہے، جیسے نعمت اندر سوشیولوجی وانگا ایں، ہمیں یونیورسٹی ایں۔ اے مطلب ٹاپ یونیورسٹی۔ اولی شما چوز بکنے کمپیوٹر سائنس جو بیسٹ ایں۔ آئی ءَ بعد بلے ما ادا زور کنگا نیاں کہ ضروری شما کمپیوٹر سائنس آئی چوز بکنے، باقی شما مرضی ایں۔ بلے ما فیلڈ رینکنگ ءَ گوشگا آں کہ کوام فیلڈ شترے اور کوام فیلڈ ادا اسکوپ استے۔ اور آئی چی کمپیوٹر سائنس ءَ چی ابید کہ میڈیکل فیلڈ استاں، میڈیکل فیلڈ انت تو کہتے ڈینٹسٹری استیں، ایم بی بی ایس استیں، فارمیسی استیں، منی دل ءَ ہمے سئیں فیلڈ آں۔ اور ایشانی بھی اسکوپ استیں۔ ایشاں بعد پدا کہتے ہیلتھ سائنس، نرسنگ ہے اور باقی دیگہ جو فیلڈ استاں، آیانی بھی اسکوپ استیں۔ آئی چی بعد نی کہتے نیچرل سائنس، نیچرل سائنس توکا فزکس، کیمسٹری، میتھ، بایولوجی، اے فیلڈ کایاں۔ اور مطلب سائنس ءِ اسٹارٹ ہمے حساب کایاں، سائنس ءِ من رینکنگ گوشگا آں۔ اور من دگہ چیز مینشن کناں کہ جی، بگوش۔ بگوش باریں۔ من مینشن کنگا اتاں کہ ہیلتھ سائنس ءِ فیلڈ وا تقریباً ہر یونیورسٹی ہستاں۔ ما دا کمو مطلب میڈیکل ءِ گپا جنگا آں۔ ہیلتھ سائنس ءَ چہ ابید جو میڈیکل ءِ دگہ پروگرام ہستاں، جیسے سے مستریں پروگرام گوشگ باں، M B B S, dentistry اور فارمیسی۔ اے جو استیں سئیں پروگرام ہستاں، اے صرف چار یونیورسٹی آفر کنگ باں۔ ادا ہنگری توکا یکے یونیورسٹی آف ڈیبریسن ایں اور یکے یونیورسٹی آف سیگید ایں، سیمی یونیورسٹی آف پیچ ایں اور چارمی یونیورسٹی آف سیمیلویس یونیورسٹی بوداپسٹ توکا ایں، جو شتریں یونیورسٹی ہما ایں۔ جی۔ سیمیلویس یونیورسٹی مطلب ٹاپا کئیت، آئی چہ بعد پدا ڈیبریسن، سیگید، پیچ، ہمے چاریں یونیورسٹی کایاں۔ نعمت، تو باریں آرٹس و سوشل سائنس و ہمے پروگرامانی بارے باریں سرپدی چیزے بدے۔ ہاں، ایشانی تہا سوشل سائنسز والا بنت، ایشانی تہا IR ایں، سوشیالوجی، سوشل ورک ایں، اور ایشی علاوہ دگہ لہتیں ہم فیلڈ اتاں، ما لکھت اتاں، سائیکولوجی اور اسپیشل نیڈز ایجوکیشن ایں، ٹورزم اینڈ کیٹرنگ، اے لہتیں انچیں چیز استاں، فلاسفی، پولیٹکس اینڈ اکنامکس، اور ایشانی علاوہ انچیں ہما سنگت کہ چیا میوزک ءَ انٹرسٹ دارنت، آ لوٹن کہ میوزک ءِ سرا یا بلوچی چہ میوزک بیت آئی سرا دیما چی کت بکناں، ہمدا بیان چی بکناں، تو آوانی واسطہ بھی است ادا یکے است پرفارمنس ءِ نام ءَ دینت، آئی تہا پیانو، گٹار، اے درست چیز بنت، سیگید یونیورسٹی ءَ اے چیز بھی است۔ ہاں۔ اور آدگہ ایشی علاوہ پبلک ایڈمنسٹریشن است، بزنس ایڈمنسٹریشن است، ماس کمیونیکیشن، جرنلزم، آ بھی است ادا۔ جی۔ ماواش، یک سنگتے میسج کنگا کہ تو کامنٹس بند کتگاں، آف کتگاں، کامنٹس پچ بکنے بگندے شرتر بیت۔ کامنٹس۔ کامنٹس بند کتگاں؟ اوپن ایں۔ اوپن ایں۔ مانا آسان کیبورڈ۔ کامنٹس اوپن پچاں۔ نو رحمان پور، منا لگی تو کمو اے ٹیسٹ بارا گپ بجن، دگہ یک سنگتے جستا ایں، ماسٹر استیں فزکس تہا چون بیتیں، ماسٹر ریکوائرمنٹ چی؟ ما ہمے کمو بیچلر ءَ کمو سمرائز کناں، گڑا تو ماسٹر نیمگا رواں۔ کہ دگہ پرچہ کہ کمو چیز بیگی شاناں، پدا اے مبی کہ سنگتاں کنفیوژن بی بی۔ ما یک برے انو کہ گپ جنگا ایں، ما استیں بیچلر لیول ءَ گپ جنگا ایں، بیچلر ٹیسٹانی طریقہ چون بیتیں۔ آ بیچلر ٹیسٹ you set بیتیں، چونکہ نعمت پور گپ جنگا۔ نو رحمان جند استیں سائنس ریلیٹڈ فیلڈ وانگا، آ کوشش کنگا کہ سائنس بنیاد استیں ٹیسٹاں بہ سمجھنی کہ چون بنتیں، اور سوشل سائنس اور باقی وشیں گپ کہ میوزک ریلیٹڈ بھی بیچلر استیں، دا پروگرام میوزک استاں، اور میڈیا اسٹڈیز، اے چیز بھی استیں کاہاں گوں، اگر یکے شاں یک لوٹی۔ مانی کمو بیچلر ءَ سمرائز کنگ ءِ کوشش کناں۔ ہاں جی، بوش۔ بیچلر ءِ توکا فیلڈ تقریباً درا استاں، صرف انجینئرنگ نیستیں بس۔ ایچ ایس سی ءَ انجینئرنگ فیلڈ بند کتگاں، 2000 منزل ءَ 21 ءَ چہ یا 22 ءَ چہ۔ اے فیلڈ بند کتگاں۔ اگاں یکے انجینئرنگ ءَ آیگ لوٹی، ایشا اپلائی کت کن، بلے اگاں ایچ ایس سی بند کتگاں، بچار یونیورسٹی کہ تو ادا کہ ٹیمپس پورٹل استیں، ادا تو انجینئرنگ آپشن دات کنے، تو دات کت کنے، آئی سرا اپلائی کت کنے۔ ایشا برے کم کلیئر کن، گوشے۔ اے اصل ءَ اے وڑیں کہ ایچ ایس سی ءَ انجینئرنگ سیٹ بند کتگاں، مطلب کہ تو اگاں انجینئرنگ سیٹاں اگاں اپلائی کنے، ایچ ایس سی ءِ مطلب خلاف روگا ئے، گڑا تو ادا ہنگری اتکے تئی سلیکشن سریں چیز باں، ایشی مسئلہ نہیں۔ تو ادا اتکے تو تئی ڈگری کو، اے ڈگری پدا پاکستان توکا نہ چلی، پاکستان توکا تو بروئے اے ڈگری تو اے جاگہ استعمال کت نہ کنے۔ باقی ہر جاگہ چلی، باقی ہر جاگہ چلی۔ اگاں تو پدا ہمے دا ہنگری توکا جاب کنگ بلوٹے، تئی ہمے ڈگری چلی انجینئرنگ ءِ۔ بلے پاکستان الاؤ نہ کتا، تو پدا ہم اپلائی کتا، تو داتکے ونتا، گڑا ہمے ڈگری ءَ گوں تو پاکستان ءَ بروئے، پدا ایشی ءَ ہچ ویلیو نہ دا۔ مطلب تو آئی حساب ءَ ترا ڈگری گون نہیں۔ نی ہمے وقت یکے گوشی کہ من در ملک ءَ کہ انجینئرنگ کنگ لوٹی ہوں، دے ڈنا بھی بھی، مانا شت نہ۔ بس ایشیں کہ تو پدا روئے گڑا تو استیں وتی ڈگری ءَ پدا ایگزیکیوٹ کت نہ کنے اودا۔ بس ہمے واسطہ۔ باقی دگہ درائیں فیلڈ تقریباً است۔ اگاں ما گپ بجنیں ایگریکلچر ءِ، بازیں سوالے پیدا کا، ایگریکلچر ءِ گیشتر فیلڈ استاں، اور آرٹس اینڈ ہیومینٹیز ءِ گیشتر فیلڈ استاں، ہیلتھ سائنس ءِ، نیچرل سائنس ءِ، اور میوزک ءِ، اسپورٹ سائنس ءِ بھی استاں، اسپورٹ سائنس توکا کوچنگ ءِ بھی استیں، اور تقریباً درائیں فیلڈ استاں۔ انا، یکے، نعمت، اگاں یکے ساری ترا وتی، مطلب، بیچلرز ہمودا ملک ءَ کنٹینیو کنگا یک یونیورسٹی ءَ، آ پدا ادا یونیورسٹی اپلائی کت کن؟ اگاں نہ، ایشی لہتے ریسٹرکشن است نیست، بری چیز کلیئر کن۔ ہاؤ، کنتے ہچ کری۔ منی گونا بچک آتا، 15 20 انچیں بچک بوتگا، سیمی یا چارمی سیمسٹر ءَ بوتگا، ایشاں وتی آتا وانگ یل داتا، آتا ادا شروع کرتا۔ ہاں جی۔ اور حالانکہ چشیں بھی اسٹوڈنٹ ہستے، آ دا پاکستان ءَ بیچلرز ڈگری گراں، تو واپس بیچلرز واسطہ ادا کائیں، تو ایف ایس سی بیسا چے۔ یہ پاسیبل ہستے۔ جی، نوں ما گوشگ لوٹیں کہ اپلیکیشن ءِ چیز پروسیجر ہمے بوتن کہ نومبر ءِ ٹیم اوپن باں، او ایچ ایس سی بھی پورٹل ہما ٹیم اوپن بی، ہما ٹیم شما اپلائی کت کنے، او ایشانی لتے ریکوائرڈ ڈاکومنٹس ہم ایشانی کسانی بریف ویو دیگ لوٹیں کہ ایشانی تو یک استی موٹیویشنل لیٹر ہیں کہ شمارا وت لکھگی ہیں، او ریکمنڈیشن لیٹر استیں، دو ریکمنڈیشن لیٹر آ بلے ماسٹر اسٹوڈنٹس آنی واسطہ ہاں۔ اگاں یک بیچلرز والے گوشی من دیگ لوٹیں داتی کاں، او باقی ایشی توکا میڈیکل سرٹیفکیٹ ہما ٹیما کاہنت، پدا کجام بیسا تو میڈیکل سرٹیفکیٹ ان دیے، تو آ ٹیما اپلیکیشن کہ اوپن کنے ترا پدا وت سرپدی بیتیں کہ کجام چی چی ریکوائرڈ چیزاں ترا دیگی ہیں۔ باقی بس تئی ہمیں ڈیٹیلز ہیں۔ او دگہ یک گپے استیں، تئی اگاں پاسپورٹ ساری ترا بنتگ بھی شتریں تو تئی اپلیکیشن توکا ہما ٹیما اپلوڈ کنے گوں۔ اگاں پاسپورٹ نہ بو تو آ ٹیم با وتی آئی ڈی بھی دات کنے، بلے پاسپورٹ اگاں تو ساری ترا بنائینو دیے بھی شتریں۔ نو اے بوتاں اپلیکیشن ہے۔ اپلیکیشن شمے روتیں اے سائیڈا شمے اپلیکیشن چارگ بیتیں، شمے سجیں چیز، ریکوائرڈ چیز شما سبمٹ کتگ باں، گڑا شما پدا ٹیسٹ واسطہ سلیکٹ بے۔ مطلب اگر شما ان کیس لتیں ریکوائرڈ ڈاکومنٹس بوت کاں آئینی واسطہ شما اپلیکیشن ہم بداری او بوت کاں اگاں یک ڈاکومنٹس اگاں کم ہیں کدی کدی گڑا شمارا پدا آپشن دیا، یک ٹائمنگ دیا کہ ای ٹیما اپلوڈ بکنے، اگر میڈیکل سرٹیفکیٹ شمے پش کپتا۔ نو ما رواں ٹیسٹانی نیمگا۔ ٹیسٹانی نیمگا ایچ ایس سی کے ٹیسٹ گیتیں، یکی ایٹ ٹیسٹ ہیں، یکی یو سیٹ ہیں۔ یو سیٹ بیچلرز والے دگہ واسطے، ما یک چیزے کلیئر کناں۔ ماسٹر۔ ہاں جی، بگوش۔ من شکایت کہ ہمیں اسٹارٹ ہم شمار گوشتگا کہ ہنگری پورٹل اپلائی کنے، آئی ءِ تقریباً ڈیڈ لائن بی داں کہ 2025 ءِ 15 جنوری ہما ٹیم بی۔ اور ٹیسٹ ءِ ما گپا تی یو سیٹ ٹیسٹ شما انی دات کنے، اگر شما بلوٹے انی بی یا دیمے ماہ بی، شما ٹیم با دات کنے۔ اے ٹیسٹ کے دات ایک اسکوری کہتے، بس تو جب اسکالرشپ اپلائی کنگا بے، برو اسکور پٹ کن بس۔ نی اے ٹیسٹ ءِ مطلب شمارا ویٹ کنگی نہیں کہ ہما ٹیم با دینے یا رندا دینے، شما ہر ٹیم دات کنے۔ اے سال ءِ ہر ٹیم ایشی اپلیکیشن اوپن بنتے اور ایشی ویب سائٹ بھی سیپریٹ ویب سائٹ ہو تو شمارا اپلائی کنگی ٹیسٹ واسطہ، چاہے ایٹ بھی بی، چاہے یو سیٹ بھی۔ بلے اگاں ہاں جی، بگوش۔ بلے اگاں شما انگت ٹیسٹ نہ داتا، گڑا ہمے دسمبر اینڈ ءَ فروری ءَ اشی ءَ دگہ ٹیسٹے بی، جو اسکالرشپ والیانی واسطہ ہی بی، ہما ٹیم بھی شما داتی کنے۔ او، ہمے، نو ہمے چیزا کلیئر کنے کہ آرٹس ءِ اسٹوڈنٹاں کجام ٹیسٹ دیگی ہیں، یا کہ سوشل سائنس اسٹوڈنٹ ہستاں، نیچرل سائنس اسٹوڈنٹ ہستاں، ایشاں بارے شما دوئیں کلیئر بکنے۔ یو سیٹ ءِ ٹیسٹ پیٹرن یو سیٹ ٹیسٹ، یو سیٹ ٹیسٹ، باز کیٹیگری ہیں، یکی یو سی ہیں، سو صرف انجینئرنگ والے واسطہ ہیں، اور یکی یو سیٹ ایم اے میڈیکل والے واسطہ، you set E, you set M, you set com کامرس والے، you set G S general science والے، اور you set a arts والے، مطلب الگ الگ کیٹیگری الگ الگ ٹیسٹ بنتے ہیں۔ اور اے ٹیسٹ ءِ توکا کہتے، ایشی یک سلیبس ہستے، ویسے میں کمو شارٹ آ گوشانے۔ سلیبس اے وڑا ہیں کہ لاتے انگلش ءِ کوشچن کائیں، انگلش ءِ گرامر ریلیٹڈ، اور اگر نعمتانی ٹیسٹ داتا یا معلوم بھی چی حساب بیتے، اور کوانٹیٹیو پورشن کہتے اودا گیشتر میتھ ءِ سوال جست کنگ باں، اور ہمیں حساب ءِ ٹیسٹی بنی، چو زیادہ گران ٹیسٹی نہیں، چہ سلیبس بھی ایچ ایس سی ءَ داتا، اور من دلا انی مارکیٹ ءَ بک بھی ہستاں، بازیں بک بھی یو سیٹ ءِ ہستاں پریپریشن ءِ واسطہ، مطلب چوشیں گران ٹیسٹی نہیں۔ جی۔ ایشی الگ الگ کیٹیگری ہستاں، شما ہما ٹیم اپلائی کنگا بے، شما اسٹریم ہما بیتا، شما وتی انٹر انجینئرنگ کتا، میڈیکل کتا، آرٹس کتا، ہما شما فیلڈ ونتا، گڑا شما ٹیسٹ ہمائی توکا دات کنے۔ اے چیز ڈیپینڈ نہ کن کہ شما دیما کوان فیلڈ اپلائی کنگا ہے۔ یعنی کہ ایشی ما یو سیٹ انجینئرنگ داتا، ما میڈیکل فیلڈ اپلائی کت نہ کنن، ادا ہنگری یونیورسٹی۔ اے چیز غلط ہیں، کت کنے، بلے تو یو سیٹ تو انجینئرنگ داتا۔ You set Rahman سنگتی ہے۔ بخش سنگتی جستے ہستن تو گپ جنگا تے کہ یو سیٹ بیس، ٹیسٹ بیس تھرو تو the bachelor ہستن ایڈمیشن سیکیور کت کنے یونیورسٹی انت۔ سنگتی جستاں ظاہر بلوچ کہ ایم بی بی ایس اور ڈینٹسٹی واسطہ کجام ٹیسٹ سیم با اگر نہ تر دگہ یک ٹیسٹ دیگی ہیں۔ آیا تو اگر ایم بی بی ایس واسطہ اپلائی کنگ لوٹے ترا می یو سیٹ دیگی ہیں اگر نہ ٹیسٹ طریقہ ترتیب چینج بنتی؟ تو اگر بیچلر اپلائی کنگے ترا یو سیٹ دیگی۔ یو سیٹ کے تو میڈیکل واسطہ بھی سیم ہے؟ ہاں، میڈیکل واسطہ بھی یو سیٹ ہے۔ بچا، بلے، مثال ہے نا، ما ایک ایگزامپل ہی دیں شتے سمجھا کے۔ یعنی مثال ہے، ما ونتا وتی ایف ایس سی کتا انجینئرنگ توکا۔ نی منا دیما یونیورسٹی میڈیکل وانگی ہے۔ گڑا من چون کناں؟ من زاناں کہ ما انجینئرنگ ونتا، ما وتی you set engineering والے بدیاں، ما شت پاس کتی کناں، شت نمبر گت کناں، چونکہ ما انجینئرنگ ونتا ایف ایس سی ءَ۔ گڑا you set ءَ وتی انجینئرنگ ءِ توکا بدے۔ تو you set بس یک ذریعہ، تو انچو نمبر گے، ایچ ایس سی تی نام ءَ نامینیٹ کن بس۔ دگہ ایشی دیما کار نیستی۔ صحیح، صحیح۔ نی دیما تو اگاں ایم بی بی ایس ءَ روگا ئے، ہرچ فیلڈ ءَ روگا ئے، بس یونیورسٹی دیمے ہما تو اپلائی کوتا، آ وتی کسانیں ٹیسٹی اور انٹرویو گری، آئی واسطہ ریڈی بیگی، باقی you set ءِ مسئلہ ہی نیست۔ اودا بس ہما تو پری میڈیکل وانتا، پری میڈیکل بیس تو ہرچی وانتا نا تو ہمائی توکا بدے۔ دیما تو ہرچ فیلڈ پدا زیرے آ تئی سرا۔ نو نعمت تو باریں چیزی بگو، سوشل سائنس۔ من لگی ما بیچلر ءِ استیں سک زیادہ ڈسکشن کتا نو، باقی ماسٹر متن کے پلر ٹچ نہ کتا نو۔ ما رحمان ترا گوشن کہ تو ماسٹر مر پروسس سمجھاریں کہ آئی ٹیسٹ پیٹرن چی بنتے ہیں و آئی ریکوائرڈ ڈاکومنٹس چی ہیں۔ پدا ہم پی ایچ ڈی نیمگا رویں۔ پرچا کہ سوال سنگتاں بھی من لاسٹ ءَ بیدین شرتر چیز گیشنت من لگی۔ من کمنٹس چارگاں بازیں مردمی سا کنفیوژن ہستیں، تنکہ چیز مکس اپ کتگ انت۔ کمو چیشاں سوشل سائنس ءَ بھی کمو ڈسکس کناں، گڑا پدا مطلب ماسٹر ءَ گروں شرتریں۔ بلے، او شر، بیچلر ءَ مارا گیشتر ڈسکس کنی بھی۔ نعمت تو برے کمو ڈسکس بکن، کمو ماسٹر ءَ گڑا پدا جنے پدا پی ایچ ڈی او ماسٹر ءَ کم بھی الم ڈسکس کنے ما۔ چی ماسٹرز ءَ آمنی کہ رحمان ہم دست ءَ گوشت ما یک شرے وڑے ڈسکس کناں تو اکن سنگت وت کنگ ءَ انت تو بکن۔ جی۔ تو رحمان بریں ڈسکس کن۔ چیئے گا ماسٹر؟ Master process. او، ماسٹر پروسس ترتیب چی، ریکوائرڈ ڈاکومنٹس چی؟ پروسس ہمائیں، شمارا فارم ایچ ایس سی پورٹل ءَ بھی جمع کنگی ہیں اور ہنگری پورٹل ءَ بھی جمع کنگی ہیں۔ فارم بھی تقریباً ہمائیں، شمئے پرسنل انفارمیشن، کانٹیکٹ انفارمیشن اور سجی چیزاں دیے، بس خالی ڈاکومنٹ توکا کمو ایڈیشن۔